انزيم اللي هو ميتالوبروتيز. هذا كلش مهم في عمليه الفيوجن وعمليه البرايمينج مال الاس اس بروتين، وبالتالي يسوي له عمليه عمليه الاتاتشمنت، وبالتالي دخوله الى دخول الفيروس الى داخل الخليه. AC2 is one of the important components of the cardiovascular regulatory machineries. So, يعني أنه إحنا نعرف خاصة الفيزيولوجيست يعرفون بأنه مهمة دورة الانجيوتنسين رينين سايكل، كلش مهمة ولها علاقة بالكارديوفاسكولار سيستم، بالكيدني، لها علاقة باللنج، فكلش مهمة. وهذه الاكسبريشن مال الاي سي 2 may increase in the certain health conditions or medicines. ممكن انه يزيد الاكسبريشن، يصير عندنا اوفر اكسبريشن للريسبتر هذا، وبالتالي يعني يكون الاعتقاد بانه راح يكون على اثرها انه COVID-19. So the N terminals of the human ACE2, independent of the proteolytic site, contains the binding domain of the spike protein, the S1 domain. So يعني أنه اللي ينقسم إلى قسمين، عندنا proteolytic part، وعندنا اللي هو N terminals اللي هي بها منطقة مهمة للارتباط بالسبايك بروتين. سارس كوفيد بالنسبة للسارس، يعني without the number here it means the SARS, the first reported disease, and that's in 2003 in non-primate animals, is determined by the natural ACE2 homologs from non-primate animals such as the mice, rats, and well, civets. Civets واحد من هذه الحيوانات اللي هو واضح بهذه الصورة نشوفها على يمينكم. عذرا دكتور علي، اكو طلبات بالشات يطلبون انه شوية تتكلم ببطء لانه النت دا يتقطع. فإذا تسمح إنه شوية ببطء. شكرا جزيلا. أنا ببطئ دكتور، بس بحابطئ أكثر بعد. إيه. بالنسبة لي ما أدري السلايد اللي هذا شيء ما أدري. Did you get this slide or not? Okay. I'll continue. Okay. So okay. For the feline SE2, the feline angiotensin converting enzyme 2. We have here three amino acid regions of ACE2 were suggested to be critical to its association to the coronavirus, to the SARS spike protein. هنا اكو مناطق معينه موجوده اللي هي الامينو اسيدز اللي هي ثلاثه، هاي تكون مهمه في عمليه ارتباط السبايك بروتين الدومين هاي الاس 1 بمن بال ACE2 الخاصة بالمامالز بالحيوانات هذه. The three regions include Alpha 1 ridge اللي 3241 amino acid loop and Alpha 3 اللي هي عبارة عن 82 to 93 amino acid loop and Beta 5 355 amino acid residues. هذه عبارة عن مناطق بها الأمينو أسيد وديها تسميات دومينز معينة. The sequence of the feline ACE2 and these three regions is closest to that of the human ACE2 among known sequences of cat, palm, civets, mouse, and rats. So, يعني هنا الحقيقة أنه السيكونس الموجود لهذه الأمينو أسيدز الموجودة في هاي الريجنز هي تكون أقرب في الكات
أقرب للإنسان من بقية الحيوانات الأخرى مثل الرات They deduced a 18 amino acid residues that contact the spike protein receptor binding domain. يعني هذه المنطقة هنا نتحدث عن أنه هذه الأمينو أسيد اللي هي خاصة بهذا الدومين اللي هو الدومين اللي يسموه الريسبتر بايندينج دومين يعني تحتوي على أكثر أو اللي تشابه أكثر الأمينو أسيد الموجودة في الإنسان. بالنسبة لل هذا يعطي انه بعض هذه بعض البحوث اللي وجدت هذه البحوث وجدت بانه هذا يعطي كروس رياكتيفيتي وهي انتي بوديز الخاصه للهيومن اي سي اي 2. هنا عندنا نشوف بهذه الصوره بيكتشرز وي سي وي ار سينج وات ذا هيومن اند كات ذي هاف ذا So for the different letters, there are different amino acids, but the letters in the bold status means what means that mean that they are what different amino acids. So if you like to take a fast look, you see that a human and cat share the most similar amino acids residue. For the binding affinity of these angiotensin enzyme receptors to the spike protein domain from cat and human, a study found that when there are these fragments from these human and feline angiotensin enzyme converting enzyme 2 incubated with the spike protein, S1 protein, of the SARS, was SARS that not the COVID-19, they found what? They found that the optimal density values were for the coated human angiotensin converting enzyme were like a range of about 0.9. And for the was similar in that for the feline almost similar and they came in a difference with the control native control, which means that what they show the similarity in their sequencing, their residues, their binding to the spike protein domain. So for the, we are, I'm just giving you these this information or these data to show you the similarity between the binding domain, the binding domain of the ACE2 in cats and humans, which I think rationally they give the information that they give information that, okay, this the coronavirus, COVID-19 virus may what attack cats because they have the same target, the same receptor in the lungs of these cats. So for the overall structure of the SARS-CoV-19 receptor binding domain bound to the angiotensin converting enzyme here, we see on the this we see on this picture for the so the green part here, the green green structure, the 3D structure is the ACE2. So we see here the connection occurs between the green part, which is the ACE2, and the receptor binding motif of the SARS
COVID-19 spike protein here through the bio PC here through the or via the receptor binding motif here. This is in red, color. يعني إنه إحنا عدنا هذا اللون الأخضر اللي هو the structure اللي هو الشكل باللون الأخضر يمثل ACE2 وعملية ارتباطه بمن بال spike protein بال binding domain spike protein عن طريق ال receptor binding motif اللي هي ممثلة باللون الأحمر هنا نشوفها باللون الأحمر. زين هنا this study or this slide shows by a study which was done using computer modeling showed that range of mammalian hosts can be attacked by the SARS-CoV-19 virus. So here pets like dog, cat, pangolin. This is the pangolin. This is an animal. You can see the first picture on top on the right side. This animal with scales, keratinized scales. This animal eats ants, and also it is used by the some people in China to prepare medicines for different health condition. So this basically, according to this study, this animal can be infected by the or be, can be targeted by the coronavirus COVID-19 virus. We have the Cercidae, which is a family of these type of rats. Yeah. By the way, this animal. The pangolin, its origin in sub-Saharan deserts in Africa. Go ahead in Arabic. الحيوانات هذه اللي تنصاب طبقا لهذه الدراسة اللي أجريت باستخدام كمبيوتر استخدام كمبيوتر software وأوضحت بأنه الكلاب والقطط وهذا البانجولين excuse me I don't know its name in Arabic ربما مدرع غيرها I don't know وعندنا أنواع عائلة من أنواع القوارض هنا وجدوا بأنه can be infected by the virus. The interaction interference between cat, dog, pangolin, Chinese hamster and source, yeah, all these shows the homology modeling and shows the chances of being attacked by the virus. So NAD2, this is for your knowledge. Now N refers to the aspergine. Amino acid. This is the number of this residue is 82. Can attach to the which is present in the ACE2 can attach to the spike protein in the COVID-19 virus. But this is different from the residue that is in the ACE2 of a human, which is the M82. M refers to what? To methionine. هنا عندنا هذه ال ما أدري ترجمتها في residue اللي هي بقايا أو متبقيات من الأحماض الأمينية اللي هي موجودة وين موجودة في ال receptor هذا ACE2. عندنا ال NA82 هو ما موجود وين موجود عندنا في هذه الماموز بعض الحيوانات اللي راح نشوفها هسه هذه الريزيو اللي هي اسبرجين نمبر 82 موجوده في هذا ال ACE2 واللي هي لها علاقه بالارتباط المباشر بمن بالاتاشمنت مع السارس كوفيد 19 فيروس على خلاف ما موجود في الهيومن اللي هي الـ M
82 اللي هي حامض الأمين الميثيونين اللي هو نمبر 82. هنا بالنسبة للحالات بين إن كيف this picture shows the how the AC2 of the human being how attached to the how attached to the binding domain of the spike protein of the coronavirus. See here this residue. I don't know if you can see my arrow M82. شوفون توضيح السهم ما أدري دكتور ما أعرف. فال M82 هنا نشوفها هي اللي هالرزيديو اللي هي لها علاقة مباشرة بالارتباط بالسبايك بروتين. وعندنا الكي أمينو أسيد اللي هي موجودة في الهيومن AC2. وعندنا هنا for SARS-CoV-19 they are the tyrosine, leucine, these numbers of residues. You can refer back or go back to check these residue in the paper if you want to share it later with you. So here where we can see the pathogenic tree of the mammalian angiotensin converting enzyme to protein. And if they have the ability to contact or attach to the spike protein, spike glycoprotein of the COVID-19 virus. So here, if you see everything in red dots represents no connection or no attachment, no binding with the between two proteins. If you see green color dots, that means they have the ability to bind. هنا هذه عبارة عن شجرة نسبية اللي هي ممكن إنه توضح إن قابلية ارتباط هذا الريسبتر اللي هو الانجيوتنسين converting enzyme to receptor من مختلف الحيوانات. كان هناك قابلية إلها للارتباط بمن بالسبايك بروتين للنوفل كورونا فيروس. فاللون الأخضر اللي تشوفونه هو لقابلية وجود قابلية للارتباط، واللون الأحمر هو عدم وجود قابلية للارتباط. فاللي موجود بالboxes red line red outlined boxes you see these are the they have the ability of connection or binding to the between these proteins for the FNC, this is for the feline, MNJ, this is for the hamster, the Chinese hamster, CG, for the dogs. يعني هذه اللي يشوفها داخل المربعات الحمر اللي هو عبارة عن FNC بالنسبة للfeline للقطط، والMJ بالنسبة للهامستر الصيني النوع الصيني، والسي جي بالنسبة للكلاب dogs. هنا ممكن we see here the connection ability or the structures or the whole structure of binding of these proteins between each others in different levels. Here we see on an A figure, we see that's for the dogs. And if you see the yellow color domain, this is for the AC2 and for the other and the purple also for the AC2
the for the B figure, C figure, we see the brown is also for the ACE2, and the also for the dark, and the last slide, the ACE2. So the first slide, A, is in dogs. The second one is in pangolin. The other one, A in dogs, the second one in cats, C in pangolins, and the D in Chinese hamster. So everything in green or the blue represent the virus protein. Everything else represents the ACE2 in different mammals. هذه السلايدات في A شكل A عندنا الخاص بمن بالكلاب. الجزء الأصفر يمثل الـ ACE2 في الفيجر ويمثل بالجزء الأسفل اللون الأخضر والأزرق يمثل البروتينات الخاصة بمن خاصة بالفيروس. وبالنسبة كذلك بالنسبة للB B هذا شكل B أيضا هذا بالنسبة للكات و C بالنسبة للبانجولين و D بالنسبة للتشينيز هامستر. So our hypothesis is cats may increase the transmission of the virus among cats and reverse it to human beings and other animals. يعني انه الفكره ممكن انه الحيوان هذا الكات ممكن انه يزيد الترانسميشن مال الفيروس to other animals and also to cats, dogs, whatever, and also may get it back to ترجعها ممكن ترجعها لل human. شلون هذا can be tested? Maybe we can do the human cat model by induced infection in macaques and place the healthy cats with them, followed by required characterization. هذا الموديل ممكن انه نسويه نشوف اذا اكو انتقال من الهيومن للكات. فراح نخلي طبعا ما راح نقدر نسوي انه نفكتد هيومن ونجيبه ولكن ممكن انه نستعيض بعض الحيوانات اللي هي برايمتس اللي وجدوا حديثا بانه انواع من القرده اللي هي مثل ريسس ماكاكس هاي انه انواع من القرده ممكن انه تكون تمثل بريزنت هيومن بين نسوي لها انديوس انفكشن اند بليس ذم وذ ذا هيلثي كات اند وي فولو لايك الالجوريثميك ستدي اناليسيز اند سي and see the and do the required characterization to study the whole model. استخدم هذه الطريقة ونجري التحليلات اللازمة الإحصائية وكذلك الاختبارات البيولوجية لفحص هذا النظام. بالنسبة للكات كات model هذا يحدث induce infection in cats and place healthy cats with them followed by required characterization. هنا ممكن انه نضع حيوان نسوي اصابه متعمده للكات ونخليها ويا healthy cats and see the required the characterization of this model also by using analyses that's kind of analyses and also by using molecular approaches. Cat and human model هذا يعني انه الكات ممكن ينقلها للهيومن ايضا by induced what infection in cats place them with هنا بالعكس نخليه ويا healthy macaques and followed by the required characterization. For the cat and different animals I refer here to this these animals to by X so it could be dog could be chicken or whatever if you want. I'm sorry I brought the chicken they are not mammals but that's what came to my tongue here. So by induced infection in cats and place healthy animal where with them followed by the required characterization. So
So expected result here for the human cat model or the other models, we can see the positive transmission. However, for the fate of the pandemic, so due to the minor differences in the active amino acid residues between these hosts, modification the receptor binding protein of the spike protein related to the COVID-19 virus might be induced, resulting in either intensify the pandemic or decreasing its intensity. هنا شنو القصد؟ القصد أنه وجود الاختلافات الطفيفة ما بين الأمينو أسيد الموجودة في البايندينج دومين مالت الـ AC2 هذا ممكن أن في هذه الحيوانات المختلفة ممكن أنه يجعل هناك موديفيكيشن يصير في البايندينج دومين مالت السبايك بروتين وبالتالي يا أما تحدث طفرة ممكن أنه تزيد الانتنسيتي مال البانديميك أو تقلل الانتنسيتي مال البانديميك وهذا ما شوهد في الكوفيد I'm sorry في السارس outbreak اللي حدث في 2003 that's what was seen in the outbreak of the SARS in 2003. In the first wave, it was high intensity, and the second wave came with lower intensity, and was that was due to the some modification in the binding domain of the spike protein. أنه بال 2003 وجدوا بأنه في الفوعة الأولى للإصابة كانت عالية الشدة. بعدين في الخريف القادم في السنة اللي بعدها وجدوا أنه الشدة كانت أقل بسبب حدوث طفرة في البايندينج دومين في الخاصة بالسبايك بروتين بالنسبة للفيروس أدت إلى ضعف قابليته في إحداث الإصابة. Thank you for your appreciated attention. شكرا جزيلا دكتور علي على هذه المحاضرة القيمة الغنية. الله يخليك. الله يسلمك. الحقيقة الآن نفتح باب المناقشة. الأخوان اللي راغبين بالسؤال مجرد أنه يضغط رئيس هاند حتى أشوفه. هسا عندي جالكسي A10S. جالكسي A10S. سيد حسنين افتح نعم دكتور افتح المايكات على الجميع. دكتور جالكسي هو عنده مشكلة بالصوت. اوكي اذا عنده مشكلة خلينا نشوف غيره. ايه هو عنده مشكلة. اخوان اما ترفع ايدك حتى نفتح المايك عنك. دكتور ممكن اي واحد يفتح المايك مالته يعني ما قافل عليهم. المهم انت افتحه من يمك. بس حبيت اضيف اخوان بالنسبه للرابط رابط استماره المشاركه مجرد انه تضغط عليه هي راح تفتح لك الجوجل كروم وتدخل المعلومات وتسوي سبمت وماكو اي مشكله يعني انا جربتها ومشت عندي. فاذا اكو اي مشكله اكتبوا لنا بالشات. سيد حسنين إذا ممكن رابط المشاركة تنشره أكثر من مرة. أوكي كل واحد بس مجرد يضغط عليه راح ينفتح عنده الجوجل كروم ويملي الاستمارة ماكو أي مشكلة. نرجع للأخوان اللي عندهم أسئلة. منو عنده أسئلة؟ بس حبيت يعني أتناقش ويا دكتور علي. الله دكتور. يعني هسه إحنا خلاصة الموضوع إنه من خلال الحالات اللي
اعتقد شخصوها انه اكو كم نمر واسد وقطط اصيبت، بمعنى انه صار النقل من الانسان يعني الى الحيوان. نعم. هذا اللي انت سميته ريفرس زونوتيك او الانثروبونوسيس. اه انثروبونوسيس. اوكي، بس هنا اريد يعني فد سؤال، يعني الحقيقه انا مو كلش انترست بالزونوتيك ديزيزز، بس يعني حبيت اسال هل انه تتوقع انه اكو مخاطر مستقبليه ممكن ان تظهر بعد فتره؟ نعم دكتور، يعني هو هذا يسموه باي دايركشنال واي، يعني انه الى طريقين، يعني شلون عندنا بايفوركيشن توصل الى طريق ممكن تتحول، تعتمد عليه من تعتمد على الفيروس نفسه ما يجري به من تطورات تغييرات موديفيكيشن ميوتيشن يصير عليه، هذا ممكن انه نحطه بهاي الايد بالايد اليمنى. الثاني اللي الالتزامات اللي ممكن انه تصير، يعني من ناحيه هذا السوشيال ديستانسينج، من ناحيه وجود علاج او ما موجود، فاكسينيشن، لانه اكو التزام اكو التزام بالوسائل الوقائيه، هل انه هاي كلها راح ممكن انه تزيد اصابه هذه الحيوانات، بالتالي انه ممكن انه ترجع الاصابه من هذه الحيوانات الى الانسان نفسه، ممكن نسوي لنا زياده بالانتنسيتي مالت البانديميك. بس هم نرجع المن الايد الامن اللي خليناها بيدنا بالفيروس، انه الفيروس ممكن انه يصير به ميوتيشنز معينه، ممكن انه تفقده من قابليته انه يقوي نفسه، ممكن انه يصير ضعيف حسب ما قلت انه بال 2003 من صار بالسارس صار اكو موديفيكيشن بالفيروس بعد الفوعه الاولى للاصابه، فصارت الفوعه الثانيه ضعيفه نتيجه ضعف في البايندينج بروتين مالت الفيروس. زين، بس هذا مو معناها انه ممكن الفيروس انه دائما يكون يصير بالميوتيشن نحو الضعف، ممكن انه يصير عندنا نحو تقويته، وبالتالي ممكن انه يصيب بجزء غير ريسبتورات، ممكن انه يؤدي الى حدوث انه يصيب حتى لو عدد قليل من ACE2 ريسبتورز، فممكن انه تحدث هذه التغييرات. اوكي، شكرا جزيلا. دكتور يحيى اعتقد فتح المايك، عندك سؤال؟ اي، السلام عليكم دكتور. عليكم السلام، تفضل. السلام عليكم دكتور علي، شلونك؟ الله يخليك. دكتور رمضان كريم عليكم ان شاء الله، وشكرا جزيلا على المحاضره الحلوه. دكتور علي تفضل معي. بلا زعم عليك دكتور علي. حقيقه يعني هو هاي الاي سي اي، انا دا اعرف يعني هل الاكسبريشن مالته يعني ديستريبيوشن ان ذا سيل اند سيل سب تايب ان ذا، يعني احنا نعرفه انت شبر ريسبيراتوري سيستم بالاورجانا بالكارديوفاسكولار سيستم بالكيدني بالانيمالز ان انيمالز وير ذا يعني ريسبتورز از ديستريبيوشن، يعني توبوغرافيكال ديستريبيوشن اوف ذا ريسبتورز ان ذا انيمالز. واضح سؤالك، تريد تعرف بانه الحيوانات هاي وين موجود هذا الريسبتر، هل انه موجود مثل الانسان موجود في هذه الاجهزه؟ لا اولا نعرف شنو الكلينيكال سايز راح تطلع عندنا، يا يعني يا ارغاز راح ينصاب اكثر، راح نعرف الفيروس. سؤالك حلو واشكرك عليه. هسه احنا دكتور اللي هو شنو بالنسبه لل احنا جانب لو ما عندنا نحكي عربي براحتك دكتور. ما لا ما حتى ما اعرف اذا عندنا جانب نحكي اجانب، ما عندنا، خلينا نحكي وي دونت هاف انجلش سبيكرز سو وي جو تو عربيك. يعني دكتور انا بالنسبه لل هذا بالنسبه للدراسات، العلامات الجديديه الموجوده حاليا على هذا على الكوفيد 19 بالنسبه للكات، يعني انا بصراحه ما عندي ذاك العلم بيها، لكن انا بالنسبه للستارز بال 2008 بحث بال 2008 انه وجدوا انه عزلوا هذا الاي سي 2، عزلوه من اللنج مالت الكات، واشتغلوا عليه السيكونسينج ايضا، واشتغلوا عليه شنو طلعوا عليه ايضا سووا له اوفر اكسبريشن وين بالايكوالايز. هذا واحد.
فالعلامات يعني اكيد اكيد دكتور مثل ما صار بالهيومن اتوقع يعني توقعي البسيط بانه wherever these receptors are located the signs or the symptoms will be accordingly. العلامات السريرية ممكن أن تنحكم بتواجد هذا الريسبتر في مختلف الأجهزة. فبالنسبة بالنسبة لللنج عندنا ممكن أن respiratory symptoms أو signs العفو. بالنسبة للإنتستين أيضا ممكن يصير عندنا دائرية. ممكن إذا موجود بالستومك أو بالإسفاجس ممكن يصير عندنا vomition and so on and forth. شكرا دكتور فرقان اعتقد رافع ايده تفضل دكتور فرقان نعم نعم دكتور شكرا جزيلا السلام عليكم رمضان كريم عليكم جميعا ان شاء الله ان شاء الله دكتور الجميع دكتورنا الغالي دكتور علي بالنسبه للجينيا يعني جينيا اذا نريد نسوي خارطه نقول الانسان مثلا اعلى واحد منه الحيوان اللي يجي مباشره بعده يعني حتى نشوف مثلا ليش دائما العلماء يستخدمون المايس والرات مثلا كموديل مثلا حتى يشوفون بالبدايه وبعدين يشوفون الانسان فواضح مثلا ورا الانسان بالضبط يعني بس هاي النقطه للتوقع واضح دكتور واضح دكتور سؤالك حلو جميل اشكرك عليه دكتور الله يخليك دكتور بالنسبه للرات والماوس هو مو كلش قريب للإنسان بالنسبة للفيروس هذا بالنسبة للكوفيد 19 فيروس اللي وجدوا بأنه قريب جدا إليه اللي هو البرايمت اللي العفو اللي هو يسموه الريسس ماكاك هذه يسموها ترى يسموها ريسس مونكيز هاي لها قابلية أنه تكون جدا جدا متأثرة الإصابة بالنوفل كورونا فيروس ولذلك هي كلش قريبة إلى حتى يكون ممثل للتجارب الكلينيكية زين قبل الكلينيكية على الهيومن يستخدمون هذا الريسس ماكاك وهذا ما نوجد هسه اللي يشتغلوه أكو بحث صدر قبل كم يوم إذا تريد ترجع للفيسبوك مالتي أنا حطها على الفيسبوك إنه سووا old fashioned vaccine اللي هو inactivated للinactivated coronavirus قتلوه يعني الفيروس كله نفسه سووا له purification وقتلوه طريقة القتل ما شفتها شنية ممكن chemical ممكن thermal I don't know بعدين استخدموه وين استخدموه مثل ما قلت في حيوانات مختبرية بالبداية وبعدين استخدموه كممثل للبريكلينيكال استخدموه بهاي المونكيز اللي يسموها ريسس ماكاكس هذا أقرب إلى من ناحية شنو من راح من ناحية قد يكون بتشابه ال ACE2 ريسبتر أما إذا أنت تحكي يعني نحكي على البيت أنيمالز فأقرب ما يكون هي الكات ويجي وراها الدوغز يجي وراها ممكن لاينز بانجولينز والفانيز هامستر احسن دكتور علي شكرا جزيلا للجميع شكرا دكتور علي شكرا دكتور فرقان الان دكتوره منى اعتقد فتحت المايك عندها سؤال اهلا وسهلا دكتوره منى دكتور عامر ابراهيم السلام عليكم. عليكم السلام دكتور. صيام مقبول للجميع إن شاء الله. هذا شو كويس قال دكتور. دكتور بالنسبة للخيول هل سجلت الإصابة؟ دكتور بالنسبة للخيول الحقيقة أنا لحد الآن ما مر علي إنه أكو إصابة صارت بالخيول الصراحة قد يكون أنت جاك بحث من هذا الشيء ما أدري زين لأنه أنا أحكي لك هسه اكو العين مسلطه على اوت بريك اعتقد صار الان في تايلاند يمكن او في دوله من دول اسيا في اعتقد بالافريكان هورس سيكنس فلذلك ما صار بها يعني ما اكو تركيز كان بالمقاله اللي قريتها على انه كصاله بالخيول قد يكون عندك معلومه اعطينا اياها الله يخليك حقيقه ما عندي معلومه لا هذه اسهل بس
شكرا. دكتور لا ما لا دكتور ما شفت، بس اكو اوت بريك موجود الان في خارج افريقيا بالنسبه للافريكان هورس سيكنس، موجود الان في تايلاند والهورسز الان في مصيبه. شكرا جزيلا. اهلا دكتور. اهلا وسهلا. شكرا جزيلا دكتور عامر. اخوان اكو سؤال، اللي عنده سؤال يفتح المايك. السلام عليكم دكتور جبار. انا دكتور مزاحه من الموصل. دكتور محمد الساعدي. نعم اهلا وسهلا دكتور. وبعده دكتور مزاحم العطار. شكرا. السلام عليكم. وعليكم السلام. رمضان كريم على الجميع ان شاء الله بالتوفيق اخواني الاعزاء. بصراحه هي مداخله وليست سؤال. محمد حمزه. نعم اهلا دكتور. اهلا وسهلا. بارك الله بيك دكتور على المحاضره الشيقه والمعلومات الله يخليكم دكتور. اعتذر ما شفت محاضرتك، كنت مشغول بالسلايدات، شغله مفاجئه ان شاء الله. لا باكر هي ان شاء الله. ها باكر ان شاء الله. ان شاء الله ان شاء الله بالاربعاء العصر ان شاء الله. التعقيب البسيط اللي طبعا الجزء اللي تكلمت به حضرتك عن علاقه الاي سي اي 2 بحدوث الاصابه موضوع جيد ويسلط الضوء عن كيفيه واليه دخول الاولي للفيروس لداخل الخلايا. لكن المشكله مع فيروسات الكورونا انه هي اللي تصيب الانسان هي تسبب حالات نزلات برد بسيطه غير خطره بالنتيجه هي واضح. نعم كولد يعني معروفه كومن كولد بالبلدان البارده يعني منتشره وواسعه من زمن طويل. نعم المشكله مع هذه الحالات انه خلت العلماء ما تجيهم فوندز ان يشتغلون عن هذه الفيروسات طيلة هذه السنوات 50 أو 60 سنة. أقصد على اللي هي الكومن كولد. بالضبط. لذلك المعلومات البيزك الكاركترايزيشن اللي هيك فيروسات المجنزمز شلون تدخل اللي داخل الجسم الباثوجينيسيز ان جنرال ما مدروسة بشكل واضح. صحيح صحيح. حاليا خلال هذه العقود الاخيره من صارت المارس والسارس وهسه بهذه السنه سلطت الاضواء ابتداء البايو انفورميتيشنز سلطوا الضوء على المدخل الاساسي اللي هو اي سي اي 2 مثل ما تفضلت به حضرتك. نعم. طبعا هو يعني فيروس زونوتيك ممكن ينتشر بالحيوانات وممكن ان يتواجد بالهيومن. لا ننسى انه سارس كوفي 2 هو اصلا اجانا من الحيوان. اخر بحث قبل يومين ثلاثه قريته يعني سلطوا الاضواء عن حيوان البانجولين هذا الاكل النمل الحرشفي او المدرع. بالنتيجه احنا نتوقع هذه الميوتيشن اللي صارت اللي خلته ينتقل من الحيوان الى الانسان ومن الممكن ان ينتقل among other species نتيجة هذه الطفرات ب ال RBD والاي اللي هو المكان اللي يتحد مع ال ACE2 اللي هي ال RBM اللي هي الموتيف ماتل اللي هي بال بالضبط. فهذه احنا والزمن يا اما يصير ميوتيشن ريسكي او يؤدي الى الضعف. واضح مثل ما قلت له الدكتور جاء هم كان هذا الموضوع ما سمعته لا انه لا. ممكن يصير اي بعد الشيء دكتور حتى اوضح العلماء حاليا طبعا يعتمدون مو فقط على الاي سي اي 2 مثل ما تفضلت هذه التجارب العمليه لكن الموضوع ما نقدر نحدد يا حيوان ممكن ان ينصاب وغيره لا لانه الموضوع ما يتعلق فقط بالمدخل الرئيسي للفيروس داخل الخلايا. دخول الفيروس داخل الخلايا لا يعني وجود أو عدم وجود الإصابة. من الممكن أن يدخل الفيروس للجسم يتواجد النيوكليك أسيد بي ممكن نشخصه بالريال تايم لكن لا يعني أنه الحيوان أو الجسم مصاب لأنه أكو
اميون سيستم، ممكن سايتوكينات، ممكن بحيوان معين يتقبل هذا الفيروس بالنتيجه يصير نسميه ريزرفوار، واكو حيوانات لا. فهذه يعني تحتاج وقت، نحتاج زمن حتى نسوي لها فيجر اوت. شكرا جزيلا على المحاضره الشيقه. شكرا شكرا دكتور احمد. الان دور مزاحم العطار من جامعه الموصل، تفضل. بسم الله الرحمن الرحيم، شكرا جزيلا، السلام عليكم اخواني الاعزاء. شكرا دكتور علي، دكتور جبار، ممتنين لهذا الاهتمام ولهذه المحاضرات القيمه، وخصوصا اختيار موضوع مهم جدا والحقيقه بالنسبه للجين سيكونس، بالنسبه لهالفيروس هذا. التركيز حاليا بالنسبه للقاحات الحقيقه حضرتك فضلت على السبايك بروتين، هو هذا اهم شيء وامن وسيله تحضير لقاح حقيقه. انا بس في التعقيب على اللقاح، الهول فيروس كيل فاكسين ما اعتقد ينطينا النتائج المرجوه، وكذلك اللايف اتريويت فاكسين، لكن لو يصير كل التوجه على السبايك بروتين اللي ذكرته باللون الاخضر اللي كان موجود على الفيروس هذا واحد. طبعا الشيرد جينيسي موجوده، الجين سيكونس هذا الموجود تشابه بين الكات والدوك والجونك صح موجود، وكثير من الممالز. لكن انا سؤالي اكو خلال يعني ملاحظاتكم علاقه بين البولتري خصوصا الانفكشس برونكايتس الاي بي ايضا الكورونا، اكو فد ريليشن بالنسبه للجين سيكونس بالنسبه لل دواجن مع السارس كوفيد 2، لو ما عندكم فد معلومه عن هالموضوع. والله بالنسبه للدكتور، بالنسبه اشكرك شكرا جزيلا على سؤال حلو. وبالحقيقه بالنسبه للسبايك بروتين هو جزء مهم مثل ما قلت لاستهدافه من قبل قبل الفاكسينز. بس احنا شنو، احنا ما نتناسى الموضوع انه بعض اكو هوايه بروتينات ايضا مشاركه بالنسبه للفيروس، ومثل ما تعرف انه الموضوع جديد، فقد يكون مثل ما قال زميلنا دكتور محمد حمزه انه ممكن انه الفيروس ما يعتمد فقط إذا نريد نجي على البروتينات، فأكو شيء اسمه المين بروتين. المين بروتين اللي هو بالنسبة للفيروس خاص بالفيروس، مين بروتيز، I'm sorry، مين بروتيز. هذا البروتيز له قابلية أنه يفعل عملية الفيرال ريبليكيشن. هذا إيش راح يسوي؟ راح يشتغل على 11 سايتس موجودة على بولي بروتينز موجودة معينة اللي هي متعلقة بيمن بالفيرال ريبليكيشن. هذا شيء يسوي، راح يفعلها، راح تبدا عمليه شنو، تبدا تشتغل ار ان اي بوليمريز، ار ان اي ديبندنت ار ان اي بوليمريز، اكسو نيوكليو والاندو نيوكليزز هيليكيزز، هاي كلها اللي مالت الفيروس راح تبدا تشتغل بسبب منه المين بروتيز. هذا المين بروتيز. اكو بروتين بروتين اخر اللي هو اللي بالنسبة لقلنا السبايك، والسبايكر بروتين هذا بنوعين، نوع منه اللي هو يسموه الأوبن الأوبن، والنوع اللي هو الكلوز ستيت. هذا الأوبن اللي هو ينفتح في حالة حدوث الإصابة، ويؤدي إلى أيضا هذا ممكن استهدافه. فعملية الاستهداف هي منوطة مثل بالدراسة، صحيح هو جزء مهم بس احنا البحوث قليله على هذا الشيء. بالنسبه للبوليسي، البوليسي يعني انا ما شفت بحوث تشتغل على البوليسي، اكثرها الميموز. ما اعرف يجوز دكتور جبار يسعفنا في هذا الموضوع، انه الانجيوتنسين كونفرتنج انزيم رينين سيستم، هل انه مهم او غير مهم بالنسبه للدواجن، وممكن انه يفيدك اكثر من عندي في هذا الموضوع، وانا اعتذر. أنا أشكرك. شكرا شكرا دكتور، ممنون، شكرا. أهلا وسهلا، شكرا جزيلا. نعم. دكتور علي هادي، تفضل دكتور علي هادي. السلام عليكم.
السلام عليكم. عليكم السلام ورحمه الله. دكتور علي هادي من كليه الطب البيطري جامعه الكوفه. اعرفك دكتور، اهلا وسهلا. طبعا انا بالاضافه كملت ان شاء الله امراض مشتركه، فانا اختصاصي ايضا بالبانفارماتكس. اهلا دكتور، انا وما شايفك دكتور. يحفظك الله، والله اجينا قبل كورونا وصار بعد. الحمد لله. الحمد لله. ساكين موافقين ان شاء الله بحضر القيمه وعاشتي. الله يخليك دكتور. الله يحفظك دكتور، الله يخليكم. الغزيره والثمينه ان شاء الله. الله يخليكم دكتور. يمكن عندي تعقيب بسيط او جواب لسؤال دكتور مزاحف بخصوص الاي بي في الانفكشس برونكاتس بالدواجن. بالنسبه للساسكوف 2 السيكونس سيميلاريتي مع الكورونا فيروس بالدواجن هو فقط 50%. هاي ال 50% تعتبر بعيد جدا، لذلك يعني يكون كلش مستبعد يصير كروس رياكشن سواء كان اميونيتي او ممكن اصابه من خلال الانفكشس. فهو يعتبر يعني تشابه بين ساسكوف 2 ككورونا فيروس مع الانفكشس برونكاتس بالدواجن هو يعتبر علاقه بعيده جدا من ناحيه السيكونس، لذلك تستبعد عمليه الكروس اميونيتي بيناتهم او الانتيجينيسيتي. شكرا. شكرا دكتور. دكتور ما لا شكرا. شكرا جزيلا لكل السائلين. اذا اكو سؤال بعد ممكن يفتح المايك ويسال. اذا ماكو سؤال احب اذكركم انه يوم غد ان شاء الله الساعه 4 عصرا اكو محاضره جدا مهمه عن علاقة الكوفيد وإمكانية عمل يعني شيء له علاقة بالميونيتي. وأيضا ملاحظة ثانية بالنسبة للأخوان اللي ما قدروا يفتحون الرابط وما قدروا يسجلون، ممكن أن يراسلوني على الإيميل، راح أكتبه هسه على الشات. الإيميل مالتي أكتبه على الشات، وممكن أن يبعثوا لي رسالة على الايميل يكتب بيها الساينتفك ديجري والاسم الكامل باللغة الإنجليزية. فبالشات راح اكتبه اللي هو jabbar.alsadi@qu.edu.iq. فكل واحد ما لحق او ما قدر يفتح الاستماره وما قدر يسجل، ممكن ان يبعث لي اسمه والساينتفك ديجري مالته على الايميل مالتي، وان شاء الله نزوده بالشهاده. يعني ان شاء الله خلال ربع الى نصف ساعه تصلكم الشهادات عبر الايميل. دكتور جبار شكرا، بارك الله بجهودكم. بس الاستماره كان الديجري ما تاخذها، يعني ما تتفعل. الاسم ياخذ بس يعني يصير يمكن شويه ما واضح جزء والايميل، بس الديجري ما كانت تدفعها، فممكن واحد يكتبها بعدين مو مشكله، هي مو مهمه. مو مشكله، المهم اللي ما قدر يبعث لي على الايميل وانا حاضر. شكرا جزيلا. اخوان اذا ماكو سؤال يعني في ختام المحاضره نتقدم بالشكر الجزيل للاخ الاستاذ المساعد الدكتور علي حسن داغر جنابي. وايضا الشكر موصول لجميع الاخوه المشاركين، وان شاء الله نكون قد وفقنا في تقديم هذه المحاضره بمعلوماتها المتوفره. ولقائنا ان شاء الله يوم غد الساعه 4 عصرا، يوم غد الساعه 4 عصرا، مع تمنياتي لكم بالتوفيق والسؤدد والى اللقاء. شكرا جزيلا، مع السلامه.